چگونه به گروه اقبال پیوستید و چرا از اون گروه رفتید؟ اون کسان رو همچون استاد خود می‌شدن، یعنی چرا مخفی تماکو میفروشید یا ناس می‌فروشید؟ نه خیلی نیست. اما در بعضی جاشو دوست نمی‌دارم. دوره می‌فصلی. ساز رشته گیره کنید من گیره کرده بودم. فهمم. سرش عزیزم برام. ببینید اگر فناگرام خاموش شده ماند سرانده چیکار باید کنم؟ من اصلا رو 20 میگم که ما چند پول گرفتید؟ پول نگرفتم. نومد کرد، سخت کردیم. سخت کردیم همه خیلی بود. تو вообще گپ نفهمیدی هستیو. چه آدم تو این وقت شاگردان همش میخوای. نگاهی نباشه. دروغ بود. اشقا میکنه. ستاره‌های شو بیزنسی توجیک، هنرمندان، حجم‌نگاران، روزنامه‌نگاران، ورزشکاران در لایحه نگاهی نو با سلیم جان سیدов. درود عزیزان من و باز هم ما مهمان شما هستیم. لایحه نگاهی نو است عزیزان دیگه. با یک قطار نوگانی هم ما تصمیم گرفتیم که باز هم با شما ارتباط کرده باشیم، ارتباطی روبرو. خب ما رو با هر نفری که طریق واسطه‌های مختلف تماشا میکنند درود سلام میگویم و با اون نفرانی که مرا در کوچه یا اینکه در مغازه دیده انا بچه از که نگاهی نام میگن. نام من سلیم جان سیدов هست عزیزان و امروز مهمانی کاشانه ما هستند. خب با درخواستی البته چندی از شما، چندی از مخلصان اینستاگرام نگاهی نو و مخلصان البته که یوتیوب کانال نگاهی نو و چند زنگ‌های تلفنی و چند پیام ها به سراغ ما دعوت کردیم یکی از آوازخوان‌های خیلی جوان امید بخش اختیاری اقبال. خوش آمدید دوستان. بسیار تشکر زیاد با همه تماشابینان باز یک بار دیگر سلام و علیک برسونید. تشکر که دعوت ما رو پذیرفتید و امروز ما با شما رو برو هستیم. تشکر. خب من شکل و رفتی برنامه رو کوتاهن برای شما معرفی میکنم. البته برای اگر تکرار باشه چند قسمتی کوتاه است، قسمتی اول سوال از نگاهی نو هست. من کوشش میکنم که برای شما سوال‌های واگذار کنم که در مثلا دیگر صحبت‌هایی که شما اشاره کردید نکرده باشید یا حداقل کمتر همون چیز رو برای شما سوال بشه. مثلا زنگوله سحرناک باشد وقتی که پخش می شود. من امروز ببینید در سوال‌های مخلصانتان به شما درخواست شده است که فلان سرود خود رو خوانید یا این سرود رو خوانید. من خواهش میکنم که وقتی که من زنگوله رو پخش میکنم شما 4 مصرع یا 2 مصرع سرود از گروه اقبال خوانید. خواهید از خودتان خوانید، فرق ندارد اصلا. خب گاهی این خیل هم می شود. سوالی من هم به شما پسند نآید شما می توانید که پخش کنید. بله آماده باشید میریم. آماده هستید. خب اولین سوال همین گونه است. چگونه به گروه اقبال پیوستید و چرا از اون گروه رفتید؟ قصه به گروه اقبال پیوستن من شما. بله بسیار تشکر. سوال عجیب است سلیم جان. یعنی سالهای 2007 بود که ما با گروه اقبال پیوسته شدیم. یعنی که ما در اونجا البته بعد وفات حسن ولیزاد یعنی که رفتن گروه اقبال خواست که از نو یعنی چگونه گویم حافظونی نوی خود رو پیدا نماید. وقتی که من در خردسالیم در مکتب و در همه جاهایی که چی میگن چهاربینی ها اشتراک میکردم البته خیلی مخلص گروه اقبال بودم. من خدا نصیب گردوند که سال 2007 یعنی با نسیم جان یوسفوف یعنی در مکتب ما اون کس در دوره پیش کار میکردم. پرودوسر گروه اقبال. بله پرودوسر گروه اقبال. خب اون کس با مکتب ما اومدند یعنی از دیرکتوری ما پرسیدند که در اینجا بچه‌های کودکانی بالایقت هستند که ما گروه ایجاد میکنیم یعنی فعالیت ایجادی نو میبریم. بعدا مرا گفتند پیشنهاد کردم و بعدا من رفتم خوندم یعنی قصه کوتاه با آنها معقول شدن. سال 2007 بود که یکمین اولین کنسرت ما یعنی ماه فوریه بود. این بخشیده به یادبودی حسن ولیزاد شد روان. در اونجا ما با نام یعنی گروه اقبال فیروز جان یوسفوف یعنی پرودوسر گروه اقبال بودن. نسیم جان یوسفوف باشن این البته دیرکتور گروه اقبال هستن. اون کس ما رو بیان کردن ما برآمدیم پیشکشی همه اشتگان خواندیم یعنی که خدا نصیب گردونید که ما معقول شما رو پذیرفتن. بله قصه از گروه اقبال رفتن؟ قصه از گروه اقبال رفتن نه یعنی که این گروه اقبال یعنی بود وقتی که حسن و اسکندر بود. بعداً یعنی من و دورون بودیم با یعنی پیروان میگویند که و بعداً وقتی که دورون جان از چی بگم از گروه رفت بعداً به من یعنی که گروه اقبال رو تموم کردند و یعنی که تخلص گذاشتند که با نام اقبال شاه یعنی که اقبال شاه چی بگم تخلص گذاشتند همون فیروز جان یوسفوف یعنی که این گروه اقبال رو به من یعنی اختیار اقبال شاه. بله
Иқбол, яъне ки Иқбол ин номи ягон пайванди шумо падаратон ё ин ки бобоятон нест? Не, албатта ин нест, яъне ки ин гурӯҳро ба Иқболшоҳ мубаддал гаронда ба ман, яъне тӯҳфа кардагӣ боишад Фирӯзҷон Юсупов. Инро ба ман тахаллус гузоштанд. Ва баъдан ман Иқболшоҳ шудаму аз оне ки ман корро худ сар эҷод кардам, баъдан ман хуҷандчашм мондам ки ихтиёри Иқболшоҳ. яъне ки ки ҳаст, не ихтиёри Иқболшоҳ ҳаст ки анамо. Баъдан ба хуҷандчаш гарондам. фаҳмо, беҳтарин. Хуб, бо ягон аъзои гурӯҳи Иқбол ягон пайвандии хештаборӣ надоред? Не, албатта надорам. Бо масалан Искандар? Не, бо Искандар лекин рафту омади хубе дорем ки ман он касонро ҳамчун устоди худ меҳисобам, яъне устоди ман аст ки Ҳасани Вализод Шодравон аст ва Искандар Қаландаровро ва Фирӯзҷон Юсуповро, Насимҷон Юсуповро, дар он ҷо Диловарҷону Ҳусейнҷон ҳастанд, онҳоро ҳамчун устоди худ ман қабул карда метавонам, барое ки онҳо яъне ба мактаби онҳо яъне ман калон шудам мегӯям. Лекин хештаборӣ пайвандӣ нест. Фаҳмо. Хуб, савол аз самти дигар. Филми Гандазӯр. дар ин филм шумо яке аз нақшҳои асосиро мебозед? Бале. Ин филм аз Фарух Ёрматов пешниҳод шудааст. Пайвастан ба ин филм чӣ гуна сурат гирифт? ишкамам гӯшна нони гӯрам ки нохдем ҳама фарқаш не. Яктами увоби нони бӯлка. Ака. Ман фаҳмондам. Дигар мефаҳмонам. Ака. нони бӯлка. ҳама фарқаш не. шумо қиссаи ба гурӯҳи Иқбол пайвастанро гуфтед. ба филми Гандазӯр ихтиёр чӣ хел пайваст шуд? ин Гандазӯрро яъне Фарух Ёрматов дар давраҳое ки ҳамон чӣ гӯям солҳои намедонам 2000 чандум буд, дар ёдам нест ки бо ҳамаи ҳофизон ин Гандазӯрро яъне ихтироъ карда будам ва баъдан бо ҳама ҳофизон шуду он кас намедонам Фарух Ёрматов яъне ба кинокунӣ яъне ин бо қиссаҳои кӯтоҳ бо ҳамаи ҳофизон буд ва он кас хостанд ки яъне киное ки масалан шавад ки хронометражи киноро ҳамахел дошта бошад ва баъдан ба ман инро пешниҳод карданд ки мехоҳем бозӣ кунӣ масалан ту хеваи чӣ мегӯям нақши ва юмористӣ дорам мегӯям ку ҳамахелак мегӯям хай ман розӣ шудам кай бинем санҷида бинем чи ман метавонам ё наметавонам акун ин ба ҳамаи мухлисон ба ҳамаи тамошобинон яъне рӯшан аст ки онҳо қабул карданд оё не. аммо барои худатон масалан инсон вақте ки ягон корро мекунад барои худаш хулоса мебарад ки ин кор муваффақона буд, ин кор бале албатта муваффақона буд. вақте ки ман ягон корро агар мехоҳам масалан мекунам гӯям мекунам, агар не ман нахоҳам намекунам. ҳама хеле вай дорам чӣ гӯям характер мегӯям ку хислат. хуб аз ин гӯем ки нақш яъне аз ин аз ҳамин фаъолият гӯем ҳамин қисмати фаъолият шумо розӣ ҳастед аз сохтани филм Гандазӯр? баъзан ҷойҳое ки ҳаст масалан гуфта мешавад ки розӣ ҳастам, баъзан ҷойҳое ки ҳаст ки розӣ нестам. Масалан ва баъзан гапҳое ки ҳаст ки ман розӣ нестам. Масалан ягон порчааш ёд дар ёд ҳаст? Дар ёд ҳасту гуфтам ноҷоиз. Бале. чаро онҷо масалан ягон суханҳои не ягон хе суханҳои ягон чӣ набуд, ягон хе чӣ гӯям ман ягон суханҳои беҷона буд. мегӯям ки слишком мегӯям ку баъзан аз ҳад зиёд бозӣ кардагӣ дар баъзе ҷоҳош худам масалан ба ман писанд наомадам он вақт. фаҳмо ин бо хоҳиши албатта коргардон буд? Бале. фаҳмо чанд пул гирифтед? пул нагирифтам. аз филм пул маблағ пешниҳод накарда буд? чаро? барои маблағ мо кор накардем, яъне ки проекти худмон буд, яъне проекти ин Фарух Ёрматов буд. баъдан ман ба ҳамон проект чӣ гӯям пайваст шудем. ин барои муаррифии шумо кӯмак кард? Бале. не хай барои муаррифӣ манам несту, аку ман чӣ гӯям, мегӯянд ки завқатон омад? ба ман завқ буд ҳамон, ба ман интерес мегӯянд ку ҳамон интерес шуд. фаҳмо пас хароҷот буд лекин либос пардоз? бале инҳо албатта буд. фаҳмо хуб услуби либоспӯшӣ худро доред? услуб гӯем ки як сабки либос, сабки намедонам ороиши мӯи масалан мӯятонро низ ба услуби худатон ороиш медиҳед. бар замин аксгириро хеле зиёд дӯст медоред. ҳоло барои бинандаҳои мо аллакай аксҳои шумо пайдо шуда истода аст, ман мегузорам онҳоро. хуб хеле зиёд масалан бо услубҳои зиёд акс мегиред. бори ҳам ба сар фикри модел будан наомад ё ягон таклиф набуд барои таблиғи масалан ягон маҳсулот дар реклам иштирок? бале албатта бисёр буд, кардагӣ будем ҳам. ин солҳое ки масалан 2014 буд ё ки 2013 буд, дар ҳамон вақтҳо бисёр буд.
خیلی بازن شد که با یعنی بعضیش روزو شدیم با بعضیش نه از سببی که هر گونه چیز قاعده خود رو دارد من برای همون بعضیش پسند اومد بعضیش پسند آمد هم خیلی باید بود فهمم اما مثلا ایده مثلا مدل بودن در همین انسان مثلا هستن که مردهای مدلی که خیلی موفق هستن مثلا یگان برند رو گیرش نمیبرم مثلا لباس کنیم یا من فکری مدل بودن رو برای هم نکردید یا بود این خیلی فکر نه این فکر رو نکردم لیکن پیشنهاد بود که مدل شویم پیشنهاد بود که همین مگزین من رو رکلام کنیم پیشنهاد بود که مثلا چی میگن بله سیموی همون شرکت باشه بله سیموی همون شرکت پیشنهاد بودن اکثریت بسیار بودن خیلی کم نو لیکن من اگه چی میگم قاعده قانونی که در سمت خود داره و خود وام میگذارم پرینسیپ خود رو و خود وام میگذارم بعدا وام نمیگذارم بعدا فهمم شما نفری هستید که در دایره پرینسیپ خودتون زندگی میکنید یا اینکه چگونه است یعنی شما نفری پرینسیپ هر یک شخص به فکر من یعنی پرینسیپ خود رو دارد بله پرینسیپ های خود رو دارد که مثلا قاعده قانونی خود رو دارد مثلا شما با خود مثلا چی میگن پرینسیپ میکنید با خود یعنی نقشه وام میگذارید سرحد وام میگذارید که من از همین نمیبرم یا که میبرم من خیلی انسان هستم فهمم تشکر خب تشکر شما در برابر آوازخوان بودن تاجر نیست هستید این سیرتان رو ما میدونیم خب شرکتی تاچ پنل از شما هستن اگر خطا نکنم بله خب چگونه شرکت این چگونه شرکت است همین رکلام میکنیم این رو تبلیغ ما از شما پول نمیگیریم همه دوستانی که ما رو تماشا کردن همه هموطنانی که ما رو تماشا کردن اویا بعضیشون شناس میبرند اما از همین تاچ پنل گرفتگی اما از همین انسان ما همین تریدر رو گرفتم اصلا من چیز این است که مثلا جای همین خانه که شما ابوی میگیرید نقش و نگاری از استحصال گیپس است یعنی استحصال در همین جای خودمون میشود و چیز یعنی چیزی عجیبی است تریدر پنل میگویم همون رو ما مثلا نقش و نگار میگیم بله نقش و نگاری که مثل کافیل میگویم که همون کافیل میزنم همون رو ما خواستیم که همراهی جوره ما شستیم هر روز یک ایده که با بسری موضوع بخیر بیافتیم یا با پیشکشی همه پیشنهاد مردم میکنیم که چی میشه بعدا وقتی که ما این چیز رو در آوردیم کار رو بردیم آغاز کردیم سر کردیم بعد بسیار شده رفت این گونه شرکت ها بله فهمم خب چند سال شد چیش تأسیسی تاچ پنل تأسیسی تاچ پنل یعنی که ما 3 سال پیش گویم اگر تأسیس داده بوده بله 3 سال پیش ما این رو تأسیس داده بودیم و بعدا اومدن تو این بیزنس رو با من فروش گفتن یعنی که ما فروختیم شما حالا این تاچ پنل از اون من بود و بعدا من این رو فروختم از اون کسی خریدگی شد من حالا فکر کردم که شما در همین سن حالا نیست فعالیت دارید پس شما سابق گویم که مؤسس و سازنده و صاحب تاچ پنل فهمم امروز یگان تجارتی دیگر هست یا نیست بله البته تجارتی که هست اون رو گفتن خیلی مثلا گویم مخفی بعضی کارهایی که هست مخفی نگاه داشتن مثلا چرا مخفی تماکو میفروشید یا ناس میفروشید نه خیلی نیست اون در بعضی جایهایی که میشد مثلا اینوستریت میکنید در بعضی جایهایی که میشد مثلا خیلی نگم چی گویم خب قصه صنعتکار شدن شما چگونه است مثل همه آوازخوان ها از خورده آرزو میکردید یا اینکه همون قصه که گفتید مثلا دعوت شد بعد صنعتکار شدید چگونه نه اگه من از خورده ام یعنی من اصلا روبابیست میگویم که من روباب رو تمام کردگی اسبابی روباب رو و بعدا من در همون وقت سرود میخواندم بعدا من مکتب همین موسیقی رقم 2 رو تمام کردم یعنی در همون وقت من خواستم که صنعتکار شوم آوازخوان شوم و بعدا خدا نصیب من گردوند که من همین سال 2007 صنف 9 بودم یعنی که من در صحنه واگذاشتم قدم خود رو صنف 9 بودم صنف 9 2007 صنف 9 بودم یعنی که من اولین بار من گفتم که کنسرت حسن ولیزاد یاد بود کردیم یعنی با همه حافظان در همون جا ما رو پیشنهادی همه مردم کردن در همون یکم قدم گذاری من در همون مرکز جوانان بود فهمم صنف 9 2007 پس گفتم ممکن که امروز سن سال شما 30 ساله بله فهمم خودی مخلصان حساب کتاب میکنن البته فهمم خب لحظه میشد که خواهشی سرودخوانی رو بس کردن میبیاد به شما پیدا میشود یگان مثلا دلم بزد میاد شکر خدا که لحظه هایی که میشود مثلا
бешӯхӣ мешавад ки лаҳзаҳое ки зиқ мешавад бешӯхӣ мешавад ягон шеърро мегирем ба оҳанг меандозиму ягон проблеме ки мешавад имрӯз масалан чӣ мегӯянд творчество это тонкое дело мегӯяд ку ҳамон гое ки масалан бисёр ки ҳама хеле мешавад лекин ман ягон бор нагуфтам ки ман санъаткориро баҳс мекунам ин ҳамаш дар хости Аллоҳ ҳаст якум ва дуюм ман ҳоло ҳам дар нақша надорам ки ман аз саҳна тарк мекунам ёки баҳс мекунам ин албатта дар хуни одамизод ҳаст мегӯяд ки бо хун медараду бо ҷон биронда мерояд мегӯяд фаҳмо беҳтарин ташаккур хуб муваффақияти бузургтарин ва нокомии калонтарини шумо ду чизи ба ҳам муқобил парадокс яъне ки яке аз муваффақиятҳои калонтарини шумо аз ба фикри худатон кадом аст ва яке аз нокомии шумо ки мехостед ҳамон дар ҳамон самт масалан муваффақ бошед ва ҳамон самт шояд ноком шуда бошед масалан дар тиҷорат буда метавонед ё чизи дигар инро шумо беҳтар медонед хуб аку муваффақи будани ман дар соҳаи санъат ёки тамоман дар зиндагӣ шумо метавонед аз санъат мисол оред метавонед ки аз ҳаёт хай дар зиндагӣ гӯям ки аку мувофиқи ман чӣ гӯям он нақшое ки ман пеш гузошта будам шукри худо ҳамаш шуд хо дар нақши тиҷорат бошад хо дар нақши оилавӣ бошад хо дар нақши санъаткорӣ бошад шукри худо ки Аллоҳ акум чӣ қадаре ки насиби ман будааст ҳамон муваффиқи ман гашт ман инро ҳамчун ҳамихи қабул кардам ба худ чӣ қадаре ки ба ман дод яъне ҳамон муваффиқи ман аст ҳамон қадаре ки тиҳад набояд инсон ҳамин қадар хоҳад ба ҳамин қадар одам бояд баракат кунад бале нокомии ман чӣ гӯям акум баъзан шудагӣ буд ки масалан дар вақти тиҷорат мо тиҷоратро ба пеш хоҳем бурд нашуд дар вақт бисёр магазинҳо мо кушодагӣ масалан бисёре ки мо бо тиҷорат машғул шудагим ҳамроҳи дӯстон буд яъне худам будам масалан ноомад кард сахт кардем ноомад кард сахт кардем ҳамахел буд фаҳмо беҳтарин аммо нокомиҳо бештар дар роҳи тиҷорат буд дар зиндагӣ не бале албатта худо бо шукр ки дар зиндагӣ не албатта дар тиҷорат мешавад фаҳмо одатан мепурсанд ки бо чӣ кор машғул шуданро дӯст медоред мегӯянд ман аз шумо мепурсам ки бо чӣ кор машғул шуданро дӯст намедоред дӯст намедорам аку бисёрига одатан бале ба фикр мегӯяд ки тошто аз саҳна берун бо чӣ кор машғул мешавед бале ҳамахел ман акум одатан бо корҳои беҳуда машғул буданро дӯст намедорам бале беҳуда яъне ба монанде ки масалан бисёр сайру гаштое ки дар ҳама ҷойҳое ки масалан мебинеду дар корҳое ки ба инсоният зарур намегиранд дар давраи мо ҳоло бисёр пайдо шудагиам бисёр пайдо шудагӣ ба дискотека клубҳо бисёр намеред фаҳмо бо корҳои беҳуда яъне ки машғул буданро дӯст намедорам фаҳмо хуб як савол медиҳам савол гӯем ки аз иҷозати шумо тамоман берун аст чаро питсаи даврашаклро дар қутии чоркунҷа меандозанд ва медиҳанд ба фикри шумо маслан питса даврашакл аст ин доирашакл аст кугула аст чаро дар қутии чоркунҷа ворид мекунанд меандозанд ба фикри шумо ин аст ки масалан гӯям ки ҳамон питса аслан худаш даврашакл мешавад аку ман питсае ки дидагим даврашакл аст аслан биромдагӣ якумин биромдагӣ питса ин яъне даврашакл мебошад лекин дар раи чоркунҷа лекин намедонам барои чӣ можад яъне ки ҳамон коробка калон шавад бале калон шавад гуфтаме ёки производство такая создана мегӯяд ку хеле масалан бинед шириниро яъне тортро гӯем ки даврашакл аст дар қутии даврашакл меандозанд баъзан чоркунҷа андозанд аммо питса хуб ба ҳар сурат ташаккур ҳамин гуна саволҳоро идома медиҳем шумо боварӣ доред ки ханда умри инсонро ханда одамро хароб мекунад не лекин ман боварӣ надорам ки ханда одамро хароб намекунад фарбеҳ мекунад ба фикри ман умри одамизодро дароз мекунад мегӯяд инам ба фикри ман вай намегӯяд тавре намегӯяд ханда бояд хуш мегузаронад аммо хуш мегузаронад фаҳмо хушҳол мекунад инсон хуб ташаккур агар фонограмма хомӯш шуда монад сароянда чӣ кор бояд кунад якумаш бошад ки сароянда ҳаракат кунад ки фонограмма нахонад мешавад ҳолат масалан дар маҷмӯъ агар гӯем ки маърака ҳаст консерт ҳаст ё чизи дигар ҳаст фонограмма мехонӣ хомӯш мешавад чӣ кор кунад ба фикри шумо фонограмма акун мақсад ҳамон ситуатсие ки масалан мешавад чӣ гуна хомӯш мешавад компютер ёки свет мебурад ёки бароми компютер пари бояд живой хонад
زنده خواندن رو ادامه دهید یعنی که فهمم با پسی گویم که سان نگریزه ده فهمم و یک سوال شاید گوید که چرا این چگونه ای سوال های احمقانه چه برای چی همگی 7 است نوتا چرا همگی 7 به فکر شما سوالی خب چرا فکر من نوتا اکنون چی گویم که همون وایش چی میگوید نوتایی که در روز خطش مثلا 1 2 3 4 5 تا هست در همونجا به فکر من 7 گنج دیگه گذاشته دیگه 7 گنج دیگه فهمم یا شاید 8 مش وقتی میسازم گفته اون آدم برگشت دیگه خب نام نوتا ها رو میدونه بله خب دو ر می فا سول لا سی اناکتون برعکس میگه بله سول فا می ر دو فهمم خب یعنی شما در بچگی این چیز رو مشق کرده بودید خب آخران سوالی ما از قسمت نگاهی نو میگذاریم به قسمت های دیگر این سوال به همه مهمان های ما واگذار میشود برای مهاجران ما رو از یوتیوب میبینن البته بیشتر اینجا مهاجران سوال ها رو برای ما واگذار کردن باید یا یگان خبری خوش کنید یا یگان تمنیات نیکتون رو ابراز کنید برای مهاجران بله برای مهاجران مسافران بله یعنی با همه مسافرانی که ما رو تماشا کرده شدن با همه اون کسان ما یعنی که بردباری تمنا دارم بگذار همیشه تاثیر باشن بگذار همیشه خیلی خوب میگن که خوب کار کنن بگذار همیشه اون آرزویی که در دل دارن بگذار همه جامعه عمل باشد ما البته در خدمت خلق عزیزمون هستیم در خدمت مهاجران عزیز هستیم ما برای شمایان عزیز ثبت نامه‌های نو یعنی سرودهای نو یعنی با همه سوال‌های شمایان ما البته تیار هستیم که به شما ما کمک کنیم چی نباشد ما همیشه در خدمت مهاجران عزیز هستیم بگذار در جایی که نباشن آباد باشه خدا نگهبان باشه تشکر کم نشوید سلامت من همراه میشوم با اندیشه دوستمون خب من آخران سوال گفتم اما یک سوال دیگر پیدا شد عادتا همین دونه میشود به پریزنتیشن میشود بله خب مثلا در آینده اگر شما رو با فیلم های حجتی دیگر یا حجتی عموما یا بدی یا چیزی دیگر دعوت کنن اشتراک میکنید نقشه هست یا نه بله البته نقشه هست اکنون میبینیم که مثلا چگونه فیلم باید باشه خیلی میگذاره در بعد 5 سال این گونه مواد مثلا خیلی وای میگن چی میگن اون مشکوتو بعد 5 سال میبینن میگن که اختیار بازی کنیم هم با وجه سین سالی که وقتی که ما رفت مثلا کمدینی هست یا که کمدینی هست مثلا اکنون چی بیام نقشه‌اش رو دیده مثلا بازی میکنیم برای چی نه به خصوص شما موافق باید و به خصوص ما موافق باید ولی البته همه گونه‌اش رو میتونیم اگر گوید که مثلا از رشته گیره کنید من گیره کرده بهتون فهمم نه اما اینجا من برای چی پرسیدم میدونید ما گفتیم که در آغاز شرط است حالا قسمتی شرط است پیوستگی دارد برای همین من پرسیدم شما زیرا که در این سال خود رو سنجیدید شرط امروز برای شما چنین است شما به نفر زنگ نمیزنید از نفر قرض نمیپرسید از نفر خواهش هم نمیکنید که توی شما رو گذرانده دهد اما اینجا برای شما روی دوبلیاژ هست یعنی ما یک پارچه از فیلم رو برگردان میکنیم با زبان تاجیکی من فکر میکنم که شما این نوار رو دیدگی هستید سیلوستر استالونه در یک فیلم با پسرش موتیواسیون میده یعنی هوسمند میکند او رو در زندگی هوسمند میکند حالا اون نوار رو همراه تماشا میکنیم و اون رو شما دوبلیاژ میکنید اما شما گویا به پسرتون موتیواسیون نمیدهید و رول استالونه رو شما بازی میکنید با او آواز میدهید تاجیکی اما یکی از شاگردان شما که خب سرش عزیزم برام بید من برای شما کوتاه میگم شما سیلوستر استالونه با سیلوستر استالونه آواز میدید فهمیدید میرو یعنی شما آوازی تاجیکی میدید به او ترجمه میکنید گپایش رو سیلوستر به پسرش مصلحت میده شما به شاگردتون مصلحت میدید که او زنگیر هست شما مصلحت میدید که اون دختر رو گیر یا اینکه نگیر این خودتون موافق است یا میگوید که این دختر رو باید گیری یا تعریف میکنید اون دختر رو یا میگوید که نه اینطور نمیشه گفته تنقید میکنید یعنی انا همین چیز است بیاید همراه یک مرتبه شاهد میشیم بعدا من با صدا میگذارم بعدا من میگم که صداش رو خاموش میکنم و تنها ما دوبلیاژ رو خب دوستان عزیز حالا من صداش رو خاموش کردم میگذارم و اختیار صدا گذاری میکنن این ایمپروویزاسیا هست و حالا ما ببینیم که چی چیز حاصل میشه بله البته ما حرکت میکنیم تماشاگران عزیز من حرکت میکنم که با هر گونه حالتو ما پیشکی عذر میخوام سلیم جان خب باشه خب علی که البته من چی با شاگرد خود گاوزه ایستادم که خود جهندیش به گاو میدونم همین کره زمین دیدیم من نه
ولی من هم تو برداشتم همینجور توی موندگینده من میخوام توی همیخی بردارم نه من به گوش کن من این دوستیم کفی دستمه تو وحشه گپه نفهم دوستی هستی ها چه آدم تو این وقت شاگردان همش میخوای همین دیدی که دختره نه گفتم آخه نه من میرم گفتم چه نگاه وای من تو گوش کن من به هی نه من به وحشه گوش کن تو هم تو نگیر گم نه من میگیرم نگیر گم نه من میگیرم بابا نمیشه چه نمیشه تو عقلت همی وای نمیشه وحشه نمیشه من دیدگی چند کس دیدم نمی اوزی شمرده تیام گفت لیلکم نمیرسد دوستم 10 تا خلاص من گوش کن هم تو پویم دوستم پویم نگاه کن درجه لیلک پاچکام شمرده هم تو نمیبینی تو وحشه گپ نمیفهمی تو نگیر گم نه من میگیرم نگیر گم نه من میگیرم عقلت همی تو من 20 کس دیدم تمام میری همین روز شواس که دیده میبریو دیگه کشه نرمال نه تو آدم باید نشه میگیری خدا به همش کگ ناله میشه فهمیدی گفتی منه تمام بعد آوازی خونه که نبره از گنده سخت داد میگه موضوع تو از گیره منو ببین میجات از قریب گیره هم شاگی ویش کن تو من گنده زیخ که دوستی شد بس از داولنی میبرد ادالته تمام گا شد داو برو گفتم افت خونکته نبینم داو تشکر البته من فکر میکنم که خب حرکت چگونه شد با انگشت نشان دهی اون این گونه خب نواربرداری ما اشاره میکنن که خوب است من میکنم که به شما هم پیسند اومد این نقش با همه تماشابینان پیشکی عذر میخوام که اکمال خیلی حرکت کردم که همون یعنی که با موتیواسی داخل شوم بخش سوم بخش بلیتز است 10 سوال کوتاه خب گوگل یا یاندکس گوگل یوتیوب یا اینستاگرام هر دوش اگر بیشتر می بود یوتیوب بفکرم یوتیوب 3 شبکه یوتیوب اگر یوتیوب باشد 3 شبکه یوتیوب کدام نامگویی کدام شبکه رو میگویی شما نگاهی نباشه دروغ بود اش قبول میکنه اگه بهمون باید گویم اینجا نگویم با نمیشه نمیشه سوالهای سونی دندون خورده سوالهای سخت میده خب تشکر دو تای دیگر با دو تا دیگر بله دو شبکه دیگر دو شبکه دیگر البته چی میگم شبکه اختیار اقبال شو نه یک شبکه خودم چه من قبول میکنم خب خیلی جیم کمپانی گویم میشد و بعدا تماشا میگن که تماشا بله بروزه وراف بله تماشا توپ مدیا بله توپ مدیا فهم تشکر زیاد آیفون یا سامسونگ سامسونگ بابیلون یا تیسل سه صحیفه اینستاگرام حالا که ما به شخصیت هم میگذاریم سه صحیفه یعنی بله فرقش نمیاد چگونه آدمون هستن فرق نداره سه صحیفه رو ما باید انتخاب کنم بله نامگویش رو گوید که بیننده‌های ما میتونن که با همون گفته شما ما بنویسیم جستجو کرده همون رو پیدا کنن از فعالیت البته چی میگم مثلا صحیفه که صحیفه هست یا که صحیفه باشد گروه باشد فرق نداره صحیفه چی میگم دلیر نظرف البته اون کس رو من حجت بنوشتن است با کی میگم چی میگم با کدام بیشتر بس ایجاداتی کی بیشتر ذوق دارید و در اینستاگرام اون رو پیگیری میکنید یا اگه ناگهانی شما میبینید نکن چون ناگهانی همین دلیل نظرف رو میبینم بیشتر دلیل نظرف رو میبینم دلیل نظرف بله همین گفتم ممکنه بله همین با وقت جوید نیم من یک تاش رو کنم خب سه مرتبه دلیل نظرف هم پس بهترین خب تماشا کردن یا گوش کردن تماشا کردن خب تلگرام یا وایبر دو مسنجر کدامش رو انتخاب میکنید اینجا دو مسنجر تلگرام است وایبر هست کدامش رو انتخاب میکنید تلگرام سه شبکه اجتماعی فرق ندارد کدام مثلا فیسبوک بوده میتونه اینستاگرام بوده میتونه هر سهش رو باید گویم من سه شبکه اجتماعی که شما استفاده میبرید یا دوست میدارید باید فیسبوک اینستاگرام یوتیوب بهترین و آخران سوالی ما اینجا بلیتز
аз соҳаи технология ва алоқа буд барои шумо, бештар аз соҳаи технология ва алоқа буд, интернет буд. Аз он лиҳоз гӯем ки Белисимо вобаста ба меҳмон ҳар гуна мавзӯъҳош дигар шуда месад. Барои ҳамин нагӯед ки чаро фақат YouTube, Google, Instagram, Facebook, интернет шуда ва ё телефон ҳамин гуна шуд. Ва охиро саволи мо аз гӯем ки соҳаи интернет берун, аз соҳаи алоқа ҳам берун ба ҳамаи ҳофизон ин ҳам вогузор мешавад, ақл ё дил? Даҳумин Белисимо. Ақл, дил. Фаҳмо. Беҳтарин. Ташаккури зиёд аз он лиҳоз ки ҳоло ҷавон ҳастанд, аз ин лиҳоз дил гуфтанд. Саломат бошед. Саволи шахсиятҳо ба ҳамдигар савол аз Хайрулло Дадабоев, доиранавоз пеш аз шумо меҳмон буданд. Он нафар барои шумо ҳамин гуна савол вогузор карданд. Ба меҳмони навбатӣ барои он кас муҳимтараш санъат ё фаъолияти эҷодӣ гуфтам мумкин ё зиндагии шахсӣ. албатта ҳаёти шахсии худро интихоб мекунам. Зиндагии шахсӣ. Бале, албатта. Фаҳмо. ва ба меҳмони навбатӣ бояд як савол гузоред шумо. Одамро масалан забон бад мекунад ёки хислаташ бад мекунад? Фаҳмо, одамро забон бад мекунад ё хислаташ? Ташаккури зиёд, сипос. Ассалом акоҷони красавчики мо. Ҳам синфро дӯст медорем, ҳам параллелро дӯст медоштем. Яъне ки чанд нафар? албатта як рӯз ҷамъ кунем, дуюмин рӯз дигар касро дӯст медоштем. Ки чаро шумо гурӯҳи Иқболро пеш бурда натавонистед? Чӣ гӯям? Не, ту ба ман меқал пул мебарӣ, баъд ман мерам. Аки ихтиёр чӣ ба шумо сурудҳоро медуздед? Худатон наметавонед менавиштан? Чӣ гуна фаҳмидам мумкин? Занглоро ба худшон намедонам, просто истаристам. Завқ кардам инам ханdiда истода. Ин нафарро шумо мешиносед? дар ин ҷо Парвинаю дигару Фарангизу дигар Фирӯзаю масалан саволҳое ки ҳочи чӣ ҷавоб мешавад? Бахшиш, инаш барои ман буд. Сипос. Баҳзур. Хуб, маромад. Чӣ буд савол шумо? Ҳайсон буром. обуна шав. YouTube канали Нигоҳи Нав. барои шумо барномаҳояшро бо ситораҳои шоу-бизнеси тоҷик, ҳунармандон, ҳаҷвнигорон, рӯзноманигорон ва нафарони муваффақу соҳибдил пешниҳод месозад. мусоҳиба бо формати нав, фактҳои нав, саволҳои ғайриоддӣ, ҳолатҳои хандаовар, ҳазл, шартҳои ҷолиб бо ситорагон ва дигар навгониҳо дар лоиҳаи Нигоҳи Нав. ба канали мо обуна шав. аз зиндагии нафарони муваффақ бархурдор бош.